السلام علیکم گلیں چاروکاں، شما چارگ ءَ منی یوٹیوب چینل این ڈی کے بلوچ ءَ۔ گلیں چاروکاں، مرچی ویڈیو بلوچی زبان ءِ یک نامداریں ٹک ٹاکر شاہد رند ءِ دوئیں گاناہانی سرا ایں۔ و مہروان چاروکاں، شاہد رند ءَ دو گاناہانی سرا شوٹنگ کتا و آ گاناہاں ٹرینڈ کتگ۔ مہروان چاروکاں، آ گشندہ و خیر بلوچی زبان ءِ شریں گشندہ آں، بلے انچو نامدار نہ آں کہ شاہد رند ءِ وجہ ءَ آہانی یوٹیوب چینلانی سرا اے گاناہاں آہانی اندازہ چہ گیش ویوز گپتگ۔ و مہروان چاروکاں، ما شمارا اے دوئیں گانانی سرا سرپدی دیں، شانی گشندہ کئے، شاعر کئے، و شان چکہ ویوز و چکہ لائک گپتا۔ شما ویڈیو ءَ بس آخر تک مئے ہمراہداری بکنیں و یک لائکی کنگا بے حال مبیں، پرچا کہ یک لائکی کنگا شما ہچ نہ رو، مارا باز دلبڈی رسی۔ بیائیں رویں وتی ویڈیو نیمگا۔ گلیں چاروکاں، شاہد رند ءِ نوکتریں سوت ہمیشیں من و تو، صابر کمار ءِ آواز ءَ، صابر کمار ءِ جندے یوٹیوب چینل ءَ ریلیز بوتگ۔ و اے سوت ءَ دو روچ توکا باز ٹرینڈ کتگ و دو روچ توکا شریں وڑی ءَ ویوز گرگا ایں۔ و مہروان چاروکاں، امید ہمیش کہ دیمترا ہم اے سوت صابر کمار ءِ، شاہد رند ءَ اشی تہا ازمکاری کتگ، باز ٹرینڈ کن و گیشتر ویوز گی۔ و مہروان چاروکاں، بلوچی ویڈیو سونگان تہا شاہد رند یک نوکیں انچیں نامے آئیگا ایں کہ اے ازمکاری بکن۔ اردو سونگان توکا، ویڈیو سونگان توکا ما پیسرا ہم دیستا، بازیں جو ٹک ٹاکراں چیزاں آیاں ازمکاری کتا۔ و مرچاں بلوچی سوتانی تہا ہم اے چیز، اے رواج آئیگا ایں کہ بلوچی ہما نامداریں ٹک ٹاکر ہستاں، ازمکاری بکناں، آ سوت ٹرینڈ کناں۔ و مہروان چاروکاں، انچو شما گندگا کہ شاہد رند ءِ دومی سوتیں و پہلا سوت سرا ما شمارا اے ویڈیو تہا دیمترا سرپدی دیں۔ و اے دومی سوتیں، اے سوت ہم صابر کمار ماشاءاللہ شریں آوازے، بلے صابر کمار ءِ انچو نام نہ بوتا۔ و انشاءاللہ اے سوت ءَ انچو ما گندگا ایں کہ شاہد رند ءَ ازمکاری کتا۔ اے سوت ءِ امید ہمیش انت کہ اے سوت صابر کمار ءِ یوٹیوب چینل ءَ و صابر کمار نام ءَ کمو ہائلائٹ بکن۔ و بیائیں شمارا دومی سوت سرا سرپدی دیں۔ آئی ءَ ماشاءاللہ باز ٹرینڈ کتا، بیائیں شمارا آئی سرا وشیں وڑی ءَ سرپدی دیں۔ ویڈیو آخر تک مئے ہمراہداری الم بکنیں۔ مہروان چاروکاں، چو شما سرپدیں، دومی سوت مبارک مراد ءِ آواز ءَ ریکارڈ بوتا۔ مبارک مراد ءِ اے سوت آنی ءَ باز ٹرینڈ کتگ، ٹک ٹاک توکا اشی ءِ ملیونانی حساب ءَ استیں ویوز اتکگاں اور یوٹیوب تہا چو آئی ءِ مبارک مراد ءِ جندے آفیشنل یوٹیوب سرا ریلیز بوتگ اور مبارک مراد ءِ دومی ہفتگیں سوتارا 1,16,000 مردم ءَ اے سوت چارتا۔ و مہروان چاروکاں، مبارک مراد سرا پاپولر سوت بزاں ٹاپ ویوز سوت ہمیش انت کہ آئی ءَ 1,16,000 مردم ءَ چارتا و گوش داشتا۔ مبارک مراد ءِ چینل سرا ہچ سوت دنینگا 100 کے پار نہ کتا۔ اے پہلا سوتیں، ایشی ءَ 100 کے پار کتا و شاہد رند ءِ وجہ چہ یقیناً مبارک مراد ءِ باز وشیں آوازے، بلے آئی ءِ انچو نام نہ بوتا کہ آئی سوت اک ٹرینڈ بکناں۔ و اے شاہد رند ءِ ازمکاری ءِ کمال اوں، آئی ءِ پین انچو شما سرپدیں کہ باز آں۔ و پمیشکا اے سوتا ٹرینڈ کتا و اے وجہ چہ اے وڑیں گشندہ دیما کاہاں۔ مبارک مراد ءِ آواز ہم ماشاءاللہ وشیں و ساری ہم یک سوتے کتگ تے، آ باز وشیں سوتی، آئی ءَ اکا دکا ٹک ٹاک توکا ہم کم باز ٹرینڈ کتگا، بلے اے سوتا ریکارڈ ٹو ریکارڈ بنائینتا۔ و ہمیش ات مرچی مئے ویڈیو۔ اگہ اے سوت شما نہ چارتگ الم بچاریں، گوش بداریں۔ و دیمتر ہم ما ہمے رنگیں ہمے وڑیں ویڈیو شما واسطہ جوڑ کنیں۔ کسیا کہ مئے چینل سبسکرائب نہ کتگ، الم سبسکرائب بکن، پرچا مئے چینل سرا شمارا وڑ وڑیں ویڈیو گوں وتی جندے شہدیں زبان ءَ دست کپی۔ ہر کجائیں وش و وشحال باتیں۔ وشیان نود شما سرا ساحل و ساچان باتاں۔ اللہ ءِ میاریں۔